ريزو سلاف قدورن هجا اجبر جرينجيا سي اوتي ما اف خلقاجي ترخان كر بو سي اوتي وان شاء الله خلقا بيجي ام دي سي اني ورجرين هكا ما تشبوبت تجرين نما بن سر سي اوتي ران براستي سي اوت بخو قلق يا جرينجا وقلق بسيار بيتنا حل كرن لو ما من قلق جرينجي بيدا وان شاء الله ناف بسيار بنجي دا يعني ام دي هر بيجا جرينجي دينا سي اوت تشكا سي اوت او مخرجة بروجرامي او نشاط داتن كتشاوت في بروجراما تش انجامت في بروجرامي در كفتن بيجا سي اوت بقولك ما بس تذكر إنان هند جرا يعني قوة جناقة تو محتاجي سي إنرجي نبي بس هر برنامجك تو محتاجي سي اوت بي والسي اوت قالك شي غوز ثين يعني قالك تشيب قالك اسلوب بكار بيني مثلا قالك بروجرام ثين تخد شي همية بسي اوت كابتني درست كي هذاك تو شو رازا بي سي اوت لو ما من فيتن قالك جرينجي بدينا سي اوتي وجا اجبر هندي من بريار ده في خلك يجي بكينا سي اوتي وان شاء الله هكا هندك بابا تديجي جرينج ما بنسر سي اوتي رد شد بت خلقا بيجي ام هر السر سي اوتي رباوين وجا اجبر سي اوتي ام بري خب ديني من بسيارة عندو بسيار من يتحاضر كيني سر سي اوتي كوشا بسي اوتي شد بدن هم دينا سر برنامج ورك او تش بروجرامه افا بيجي رايت بروجرام باي سي بلس بلس language to print the style of flowing بلا في شيوزي وما تشبتن طبعا طبيعي عندك طلبات ديفيجن سيدة امتشين مثلا باكس او تهم يجي تشيكين وعندك ديفيجن امتشين بنشش سي او تاجي دربيخين هم يجي درسته وعندك ديفيجن امتشين بفور يجي دريخين بس با نكبابات ما تشته سي اوت يعني امتشين كب شباب سي اوت دريخين مثلا فورو بابات ديتر او هيش تجاري زوية ام دقين تنافده ان شاء الله انك ام دقين شو افي شيوازي تنفيذ كين اف تنفكرنا في شيوازي ام تزانين كو چه بينفن تني سي اوت يعني يمشي تشتي داخلي ناف بروجرامي ناكن هما بس طبع كرنا بس دري خستنا فكرة ابي برنامجي ام دينا سر برنامجي فيجوال ستوديو سي بلاسي ام دي بيجني سي اوت ام دي بيجني سي اوت طبعا هذا اي كم خطوة بمهابت يا خالد اجبر شو كنا شو بتن كوماندي مرو بكابيتال بنفسي كاتب كابيتال بنفسي او برنامج دي بغير تشتكي هيتن لازمه سمول بتن سي اوت مثلا ام دي بيجيني ده اك استيربل بوما برنت كتن وقت برنامج تشيت كي شرطنين كم بينجوف ده برنامج ادرس بتن برنامج دي شيء كي دي خالتي تدهبن باش تيجي دي اون خالتيا علاج كي بس شرط اوي تفكرة دست بيكي هبي تشوت دست بفي برنامج بكي يواك يا ديار اكي اكسي او ديا استيرا يا ديف دا دوستيرانا هم دا يجبر هندي فيري دوستيرا دانين باش انجسي اوت هاديش دا اد بيجم اوجي هر دونا وجه ما حرينا كم دي كوبي كان بس يديد مينتن اوجي هر دونا يديد مينتن مثلا قياساتها يعني شو قياسات افي بروجرامي بينين تا جيب كين جام دي في سي اوتي كوبي كين و دو سي جور دي جي بيست كين چكو ابدي هر محتاجي سي شار سي اوتا بين باش مجرد ام دي قياسات خو السر ورجين ام دي اولي جي انين چكو دوما هيكي اك سي اوتا نكا تنفيذ في برنامج دي نفسي في شكلية تخار يعني چه جونكاري و ستايل تدنينه وقتی که تنفيذ گرين سحكين جوري كده چه انجام در كبيتن اوه يعني چكو همي بسر اك و طبع کرو گين بینن جبرش تشين چكو منا او دي دايدا منا سلاش ان دايما چه ترتيبات ندايني جام دي چه كان ام دي ان دستب جونكاري كاين السر افي برنامجي حتى وكو في شكلي تنفيذ بيت وك في شكلي السر ووردي ما ديار كري هم تصفر ان سر برنامجي خويا اكي ادفيت السلاش اني بدا ما فهميا خو المفروض بدست بيكي من هزر سلاش ان كربا بس با من هزر نكر من همي كوبي كرن ب سلاش ان بجا افا مسائل وقتينة يعني تفكريها هاي تشي علاج كي بس با
هكاش أولي دا مروف هسر كاتن كا تشبيد في تشبينو بتن دا وقت مروفي كورتر لي هتن ام دي ان افانا جي هميا كينا سلاش ان نوكي اگه تنفيذ كرن دي سهليني دي برنامج ما بشويكي افقي هتن نك عمودي بذي شكلي باشان ام بين بظفرين يعني اف شكله اف شوازه بچك نزيك بوش يه برسياريه ام دي ان هيش تا جوانكاريا سر كين حتى كو وكي يه وي برسياري لتيتن ام دي ان الفيري مثلا بونمونه ام دي مثلا سلاش تي سلاش تي سلاش تي مسه سلاش تي دانه حتى هم سحكينه که او مسافه یا مدویتن وكو قياس كهاتيا آننا ام دو جرگه دي تنفيذ كين این سحكينه هاتيا تقريبا في آستي مشكلة نينه ام دي ان وجا چكين الفيري اكس سلاش تي دينه ودنا بين هر دو استيراجي سلاش تي كي دينه و این دا سحكينه كادي چل مسألة هتن هكما تنفيذ كرا مدبينين هشتان نهاد يا الراستوان اذن مفروض ام سلاش تيكي بدنا دست بيكا افيجي هشتا ام دي ان سلاش تيكا ديجي داين الفيري هكم بري خوب ديني افا في شكلي هذا التنفيذ كرن وجاري تشي مثلا بريكا سلاش تيجي علاج كي مثلا افي هشتاوي فتر بي وتشي بريكا فراغات اجداني بريكا فراغاتا بتر مرونة تدهي بس با بتر موقعية خزني تينا حجز كرن ام دي ان سلاش تيكا ديجي دينا نوفينا هاردو كودا دا او جيب شوي دير بكويتن هكذا بري خوب ديني افا تقريبا شوازي ما نزيكي يويبو يعني نزيكي فكريبو ام دي ان تودا تشي بريكا نوكا از بريكا فراغاتا از تشين بتر تحكمي بكم مثلا افان هاردو نزيك تري بكم بسلاشتي اس ناشن في تحكمي بجا فكرة اوا چاوتو سلاشتيا القل فراغات اجيب كاربيني يعني هاردو تيكل ايك مقصد بكاربيني از دي ام افانا كما فراغات دا بتر از بشم بدي بدري خو ترتيب كم مقصد افانو كما كرا فراغات از دي ام هندك فراغات دست بيكو افيجي وهندك فراغات الفيريجي زيدكم چكا اسوصا هزرت كم دي شني درست بو وكي ما دفيا ام دهين طبعا يا ديتر ادفيتن عرضيوي مازون تربيتن تشي بريكا سلاش تي جي بكاربيني مثلا اكس سلاش تي ام دي ديني وباشن چند فراغه الفيريج ده امجدي دست چند فراغه ديني وان سحكيني كادي چل انجامات در كيفيتن افا هكا بيچك ديجي بيتن اد بيجم ده مناسب تر ليتن اجا ام دي بيچك فراغه ديجي ديني وهلبت فراغه فيريجي بيتفي بو زيتر لبين هكا ما تنفيذ كرام بينن في شكلي هات يعني بيجك ترتيب تيتن وجا والحاصل ام دي وصا بديفرين همية ترتيب كين همية وصا ايك خطوة بخطوة تشيكين حتى ام بقى هنا انجامك درست اما تشين مثلا هردو كت سريج بتشكي نيزنجي ايك بكين دا نيزنجي السري بن يعني افا مثلا جون كاريا مثلا هنيك بشي تو افي شكلي نيزيك افي بكي اما تشين هر نفسي فونا مثلا نفسي اكمالي كري اما سري دويجي تنفيذ كين مثلا سلاش تي كي بديني والفيريج ده ان مثلا سلاش تي كي بديني عندك فراغ البد بفين جي بي وصا وامدي انت تنفيذ كين جوري كوني دي چاو طب اوه ادي شكلي طبعو از بينم وسط بينم يا مناسب تر او مثلا امروف يتسريجي يتهردو يتسري بشكل نيزيكي ايك بكتن دا راستا ايك بيتن نبدأ من تنفيذ كين او ما اقرا خبتني يجي تشيكر لمشكلة نينا راح ديجي هكا وصولي بيتن دي جون ترليتن
جا ادمينت مثلا مج في رخي بتني كم كر ام دي الرخي جي زيادة كاين ادمينت افا باك سلاش كي بزفرتن ام دي اوي جي زفرينين نوكا هردو كيت هرسكيت عولي ام بيجن درست بون ام دي تشيكين ام دي افيجي بتشيكي اينين اك بوغ سلاشي و افيجي بتشيكي بارو في راخي دو دي اينين دي درست بي ان شاء الله نوكا از بمسح جامي اف راخا تقريبا يدرستا ادمينيتن اف يا سي بوغ سلاشي كدي بتن ويا ديف داجي بوغ سلاشي كي بتن افا بوغ سلاشي كي بزفريت وفيجي بوغ سلاشي كي بزفريت واختيما تنفذكر افا في شكلي هات في شكلي هات بجا يديتر حوجنا كاس بهم خوبي بوسطينم يديتر بالضبط ويكي في وفي وافينا يعني حوجنا كاس وقتي خوبي بكوجم يا اكيد ان مخاري ويا دوي ويا سي ديف افي دانم بالضبط دي بالعكس بشكلي الخارجي تشبيته از دي ام دي كم از دي ام سي اوتا اي كي يا هرا اي كي كوبي كم از وقت خو بيفنابم داعينا كتن مبرمج همي قافت فيتن وقت خو استغلال كتن از دي ام افي جي دانما السر جهه يا دوي رخي خاري با و دي ام افي جي إنما ما أفا يدو إنا أم دي أفا سيجي إن الشينا يا سيكين ويا چاري دي هر وقت خو مينتن چكا يا چاري أو نيفكي نقطة تحول بيجين نقام دي تنفيذ كين كاتش خلدي دي هبن نكا بالضبط بكيوي شكلي هات وده كان بين ساعتين شكلي وردي مثلا ساعت كي مثلا بشكل فرق بتناويد بدنا گرنگ نینه صدا صد شيء هكا تو خب وصلني بيه بده شيء صدا صد جوا جويني بس با ادبيج فراغات ناف بين رسته ورسته في وردي فرق بشكل شيء برنامجي بس مشكلة نينا يو مهم اوه مهم فكره يعني چهات فكره تنفيذ كي مثلا شوازه كي وصل بتبيت چهات نتيجة بدريخي چهات تو نتيجة بدريخي اوه دماهيك ستايله عندك ديفيجن بلا بتشكي نزم تربا مثلا بوتشي دي هندا او دي بتن رخي سريفتن اما تشين يعني عندك ديفيجن بوتشي تنين نيفوكا اشر شراج دا وجعت يا ديش مشكلة نين تفتند اوكي تدي هالفيري سلاش ان كي مثلا سلاش ان دايدا افا وكو بيجن جون كاري افا تدبيني هاتا خاري ام تشين افي رستيجي بتشكي بلوني خوري بلا هشتا رستيجي نيل نزيك بتن بتشكي فراغ بتن ام شين بريكا سلاش انا بشين بريكا اند لاين اجي بكاربينين افا برنامج نوكا حتى نوكا في شكلي لهات مثلا اك ديبيجتن مدفيت ازبنا اف برنامج خطوة بخطوة چاو هاتا تنفيذ كرن يعني چاو اف الديف اقرأ ديما ام چين مثلا هر ستيراكي الديف هر ستيراكي جوان را ام سلاش تيكي مثلا هر ستيراكي دنك لابتوبي بينيتن ام چين ديف هر او ديكيرا سلاش اي والديف افيجرا سلاش اي سلاش اي افيجي سلاش اي افا مطلوبة بس با وكو جوانكاري وكو ترتيب مثلا بروغرام ساز تشيدن فان جوانكاريا بكتت ناف بروغرامي خدا سلاش اي افيجيك سلاش اي افيجي سلاش اي نكم تنفيذ كين دبي نكما زاني
چا خطوة بخطوة اف برنامجه هاتا دياري كرن. مستقبلا ام دي تشتاقي ديجي ورقرين ام دي شين عملية ترفل ديني يعني وقتي ديني مثلا وقتك بديني عملية عملية إنانا خورا فانستيرا طبعا كرنا فانستيرا ببين شا إيك بيك مثلا نكا أبخو الديف توتينا أخكاش الكمبيوتري تيتن أفا أولي أفا تيت باشي أفا باشي أفا باشي أفا وباشي أفا أوصا بس هندي كمبيوتر سريع تنفيذ كيتن أم نابي وقتي ستير تهين بجا وشي إن شاء الله حكا هيش تام تشونا ناف بروغرامي ده ام دي ورگرین چا ولی بکن استیرا ببینین وقتی تین هیدی بس هشتا جاره بوان افکارا هشتا زیه هشتا وقت بید فتن ابا سبارت بوی بسیاره بو سبارت بوی بسیاره بو افا گوتی رایت پروگرام دا ویش یوزی بو مطابق کتن لی تشتاقی دیجی هی مثلا نکه افا ما چند سی اوت بکار اینان یعنی ایک دی هی مثلا بجد والله از هند سی اوت بکار ناهینم از دی خرکک ما ایک سی اوت ام دي بيجني درسته ام تشين نكا باشتي ما انجام اخو داري خست ام تشين بكاينه اكسي اوت وبريجي دست بيجي من تشوب اكسي اوت تشيكم بس تشي بيجك معقد بيتن بيجك معقد بيتن ام دي تشيكين ام دي فانا خراكا كات كاين وإننا سردو ماهيكا افيسي اوتي زيدا كاين افيجي نفس حالة دي افيجي كات كاين بين السر افيسي اوتي زيدا كاين یا نیوگیجی نفسی چیز دی بین کات کن و دی هنین السر اوی زیده کن الفيري ده الترسم خالتي قربت ده شكو من أزني تأكيد من أفبر أو من أفبر مشكلة نينا دي باين هكا خالتي هبتن ام دي زوفرين جي باين جورا قديتر اكس كات ام دي باين السر افيري زيدكين افيجي جورا قدي باين هكا ايرورك تشتقدر كبيتن مشكلة نينا دي علاج بيتن دين السر دموينكي افيجي زيدكين باشی دی این اوان سی اوتا خرگی جیبین سی اوتی زیدنه اگر تو بسیار که باشتره به اکسی اوتی بی یعنی جیب گلکسی اوتی بی باشتره به اکسی اوتی بی لی تو مبتده تو گلکسی اوتا چی کرد دا برتا برزنه بی تیک کلیک نکی باشن تو چی خوفر کی اب اكسي اوت يجي شكل نكا برنامج ما اذا خرج بو مكرا اكسي اوت همي مكرا اكسي اوت ام دي اين تنفيذ كين وساكينا انجوميك هادي تشلي ايتن هكا ما خليت يكتيتن نقرب الجو ام ساكينا نفسي تشتي دركدي نفسي انجومي بو ما دركفت افا بو رامان الدتن كتش فرقي نينيات ناف بين هردو ريقاده مثلا باكسي اوت ونجيب جالكسي اوتها چه فرقی تدا نینه ام دوی بسیاری جی بین و دهی نسر بسیاره که دیتر او جی هر برگا سی آوته ده تنفیذ کرن دوی جی بین نکه ام بین پروگرام خود تنفیذ کن مفروض ما تشتش نبیدن یعنی چه انجام نهيتن شكو ما برنامج بطال كده كنترول اف بنش اوكي افهم برنامج ما بطال بو جرى كدي زفريفو خاربو ام دينا سر برنامج ووردي بس كاينه بسياره خويا الديف ده كا بسياره ديف ده تشتشتا وما تشو ورقرتيا Write the program by plus language to print the style flowing يعني تبيج تما برنامج جيبو مري سي بلاسي بلا في شكلي بمنطقة ما دام افا هنيا بزحمت شكر افا قالك بصنايا فقالك شوي بصنايا ترى او جيتو تشي بريكا جالكسي اوتو تشي بريكا اكسي اوتي وباشن دي ساقي هكا تخلتي هبندي ترتيب كي نو كدي ام اولي بجالكسي اوتو تشيكم
و پاشان دی ام بهمیا ب اکس سی اوت جی چیگم سی اوت ام دی رزق استیراده این مثلا بجن بلا نگلک بیتن دا برنامج ما گلک برفره نبیتن وقتی گلک بیوه نبین البته شنو كده الظانم از محتاج inline بم يعني حاجة نوك از دماغي كي بم خراقة بزفرم لا هم الظانم نوك از محتاج inline بم از محتاجي سلاش 8 بم از دي جرم وهما رستا خورتر جي افا سي اوت از دي بيجم دوستيرانه انجي ايجا نظام بلا ايج بيتن دي اي حتى دماغي كيجي اهل الراستا في ستيري باشون جري دي سلاش ان و سلاش ايجي بقدونم اوي رستيجي دي قفل كم ما اودينا دانا رستاخ قفل كين باشون يدي سي اوتا كد يجيب كورينم سي اوت دي سون ادبجم اكستيرا تقريبا نيفا كده هما وسط الشيل فيري باخد تصميم كي دي بكابيتال نيفيسي هالو و دي هي الراستا افي ستيري قد يجي دوني باشن سلاش ان و سلاش اي جي بخدوني بو جوانكاري نافنا زدتر دي انا يا خورتر هر دي سند سي اوت كيب كاريني سي اوت و دبل كوتيشني باشن دي ستيرا دوني دي ايا فيري دي نويسين جيهان يعني وورد جيهان الفيري دي ستيرا قد يجدوني باشن سلاش ان اب سلاش اي و دبل كوتيشن جي هلبات دفيدن و دي قفل كاين راستي يا ديفدا وصونا دي جارة قد يجي دبل كوتيشن ستيرا كي دي هين راستا فيريجي قالك جوين دي كي صفرين ستيرا كي دانين دي سان سلاش ان و سلاش اي كي ديني و دبل كوتيشن قفل كاين ديني خوري باشنجي سياتا بني دي جرين دي قفل كاين اف شوازي بسيارة راستي يكابنا و البرامج تبرين كده تهاتب كارينان لبا دفيتن هر تشتاك هبي دفيت مروف بزانت كچاوا هاتيه چيكرن سلاش ان سلاش اي دبل بوتنشن هم دي جرينات بيجن برنامج ما ان شاء الله دي بإيرور بيتن ده تنفيذ كاين انجام درسته بالضبط برنامج ما بإشكاله ودرسته هي هاتا تنفيذ كرن هندك دي بيجن مدفت بإكسي اوتي بتن نفسي برنامج بيشتر ما چيكري هما ديفان سي اوتا خركي هج فيريدا كوبي كي راكي بيل سر سي اوتا كي زيدا كي باشان افان سي اوتي ديتر اوي دي كي لي زيدا كي دا ام قلق وقت خوبي فنبين الفيريدا هدا في حديب لا في حلقة بس بيتن دا ديف دا بين سر حلقة كديتر وبزانين كديف دا ما تشبابت ورقرتينا